سلام به عزیزای چینل نگین هزاره. آرزو مونم که خوب و خوش و سلامت سر حال باشین. باز هم شما خوش آمدید موگیم به یک ویدیوی دیگه از مو. عزیزا، چون که یک سره مصروفیت ها بگیم یا یک سره گرفتاری ها بوده، چند مدتی، چند وقتی، تقریبا 9 روز، 10 روز موشه که ویدیو نداشتیم. البته از ای که نو جور کنیم دیگه. تشکر از که همیشه بیننده ویدیو از موین و همیشه مو ره دنبال مونین. یک دنیا سپاس که از مو اوری گل دخترو رو فراموش ننین و همیشه یاد از مو مونین. دیگه دوستای عزیز، امروز باز هم یک ولاگ دیگه داریم قنجقه شم. همو رقم که شما هوش مونین، مو در کل سه نفر بودیم و سه نفر فعلا تنها مایم در دوربین. دیگه عزیزای ما هسته، دیگه همکارای ما. دیگه بوریم کلگی مو جمع جمع، یا کلگی مو بوریم در خانه، سیل کنیم که دیگرا مصروف چی کارایه. دیگه دوستا، تقریبا بگیم بعد از خیلی دیرا در کویته دیروز خیلی بارندگی شدید کدک. امو قدر بارندگی کدک که بیخی دیگه از چهار طرف آو بود که رئیش ددک، کوچار تمام آو گرفته دک. دیگه خوب بودک، یک ذره هوا خنک شده. دیگه خیلی گرم بودک، درجه حرارت خیلی بال بودک، از خاطر خوب شده، هوا اینال کم خنک شده. دیگه بارندگی ددک، کلگی خیلی دلش خوش شده دک. از خاطر ازی کم هوا خوب شده. ام یک سره تا ای طرف طرف امو خاک، اینجی خودگان شم خبرین چقدر خاک زیاده. دیگه کسایی که در کویته زندگی کده مفهمه که خاک کویته چقدر میده خاک چقدر زیاده. از خاطر امو خاک ما گم شده، یک کمک هوا خوب شده، خنک شده. دیگه بریم خانه، سیل کنیم دیگرا مصروف چی کارایه. دیگه همراهی از مو کنین مو ره. از دیست که بارش کدد، یعنی فرشا مرشا از مو ره بیخی تر کدد. دوستا، ما امروز باز ششتم، تمام چیز کدم. اینه یک دنه میخوین اینجی شکار کمرک دم. سلام علیکم. سلام. چطوری؟ خوبیم. ویدیو می‌گیری؟ ویدیو می‌گیرم. یا از وقاص؟ نه، ولاگ از راست کدمی از وقاص نیه. سلام عزیزا، خسته نباشید. امیدواریم که جور، صحتمند، سر حال باشید در هر کجای دنیا که هستید. دیگه وقت خوش، جان شم جور باشه، در کنار عزیزای خو، فامیل خو، همیشه جان شم جور باشه. دیگه بچه ما روزو یک دفعه‌ای انده. چی کار منی؟ چرا تیت کده وسایلا؟ وسایلا که استه یار می‌خوایم پاکت کنم. قراره که کلگی یار فقط قد قد کده میشتم که قصد دارم پاکت کنم. خب، از کی استه یا، البته که ما خبر دارم، بلده بیننده ها بگی. یا که استه یکی از بینندای خوب، مهربانی، قشنگ از مو از نیوزلند است، از کشور نیوزلند، که چند وقت پیش چی داد گفتد، از مو خواهش کدد که ما چیز است، بلده از مو کالا می‌تونید جور کنید، پست کنید، که ما گفتم اره. باز دیگه از او پس از اونجی از مو پیسه رای کد، اینی قدر کالا بلدیش جور کدی، بلدیش آماده کدی، یالی آماده پست، فقط قرار که یاره پاکت کنم ببرم بلدیش پست کنم. خب، یعنی ای از بیننده های از مویه؟ آره. دیگه با شما یک شاتی چیز بگیرم دوستا. نشو بدی، بس کمره ره سیت کو، خیر یک دفعه نشو میدی. سه دوستا، اینی هم فرمایشی عزیزای از مویه که اینیش هم واسکتی قبطوماره که از خارج از کشور بلده از مو گفتد که بلده از مو یاره پست کنین. دیگه امیدوارم که مالایش از دل شم دشه و خیلی احتیاط کده گفته یگو کس. دیگه با شما کمرش سیت کنم که خود مام در تصویر باشم بهتره، چون که خودگان شم خبرین یک ذره سخت، یک نفر باید کمرمین 100 فیصدی باشه، ولی نیست فعلا. آره، تو کمره سیت کو، بیا هردیم نشو بدی، ویدیو زیاد طولانی نشه. خوب دوستا، امی یک دانه باش که بلدیش بگیم تا یار نشو بدیم. یک دانه از این کامنت از لالایگو گفتد که ای ویدیو رو مو سیل نکنم، پست دفعه پیش از ما بود، نه بلده استرالیا بود. گفتد خو ای ویدیو مربوط د آقایان میشه، مو سیل نکنی. مربوط خانم. خانم میشه. امی نه، شمو سیل کن، مقصد خیره دیگه. این دفعه شی این که از این دوستای از ما که از نیوزلند خواسته، ای که استه بلده پوره فیملی خواسته، خیلی مهربان. از خاطر این دفعه بلده کلگی پیرا، جوانا، اشتکا بلده مرتیکو تمامیش هسته. از ریزه تا کچل. آره، شما می‌تونید لالایگو سیل کنید، بلده خو می‌تونید فرمایش بدید، باز ما بلده شم جور نی. آره دوستای عزیز، او که ما میگیم مخصوص خانمای، یعنی منظور از مو ایه که دختر خانمایی که خیلی خوش سلیقه، میگه ای ویدیو ره سیل کنین، می‌تونه آقایان سیل کنه، از بین ازونا خوش کنه، یعنی چون کالاهای زنانه، به او خاطر ما میگی خانما سیل کنه. شما می‌تونین سیل کنین آقایان، دل خو ره تار رایی نکین. منظور از مو ازی نیه که شما سیل نکین، شما می‌تونین سیل کنین، فرمایش بدین بلده خانمای عزیز خو، بلده کسایی که اولاد دیره، بلده خوار خو، مادر خو، از این کالاهایی که خوش دیره، بلده ازونا فرمایش بدین، مو بلده شم می‌گیریم، رایی مونیم. دیگه دوستا شروع مونیم. آره، زیاد ویدیوم طولانی نشنه و همچنان از که مو گفتی که شاید شمو باز از این چیزایی که مو بلده از این عزیز خو گرفتیم شمو خوش شم بایه. از خاطر دیگه اول از آقایان شروع نی که دل شی تا نره که یعنی مو سیل نکدی. یعنی کت انت خوب شی، کوک شی، ای دستکوک کامپیوتری نیسته. دستکوک به نام قپت و مار که بیشتر شما آشنایی دیرین قد ازی کوک دیگه. آره، واسکت مردانه ای. باز ایشی هم واسکت سیاهی ساده که خیلی اینی تیکش هم خیلی خوب شه که پوخ نمیدیه. هیچ کار نمیشه. آره. پیندی پیندی نمیشه زیاد. آره دیگه، واقعا خیلی لوکس. ای بلده از او خوار از مو که است، حتما ای شوهر شیه دیگه، نه؟ حتما. باز اینی کالای مردانه، یعنی قش واز نم، باز ای قدر خراب میشه، چون ما به زحمت قد کدم. ات واز نک، فقط یخن چرا نشان بده دوستا. البته شما می‌تونین ویدیو ره زوم کنین، چون کمرامین نداریم که مو ویدیو ره ده بله ازیا بگیره. دیگه کوک شی خیلی خوب شی، ظریف، قشنگ، جلجلی. ای شلوار شه. آره دیگه. ایش که استه از نینی شه که اینی قسم از نینی های شه. خا. آره، یم شلوار نینیه. خا. ای واسکتی شیه. واو، چقدر لوکس، سی کن چقدر قشنگه، واقعا خیلی لوکس، زیبا، مثل که بچه و پدر یک الیش دیگه. نه. دیگه خدایش چیز نشه، ما پاکش می‌کردم، جور کردم. ایش هم از نینیه. ایش که بود بلده 3 ساله بود. خا. ایش بلده 2 ساله. ایش هم همو قدره، فقط شما یخنایش سیل کن عزیزا. دیگه اگر خواستین بلده نونوهای خو ره، اینیش هم همزو واسکت نونویه، ایش از 2 ساله یه. خا. بگر تو میشه بدی. واقعا خیلی لوکس، قشنگ، زیبا. ایش هم چادر، چادر ساده که چادر بازاری. بازاریه دیگه. ایش هم کالای چیه؟ گلنگار. این دفعه بگه که شما نشون، اینی شلوار شه. اینی که است پای دامون شی فته دیره. اینه. هر کس خواست بلده این لغون خو بیدیه. خیر، مبسم یار قطع. دیگه اینیش هم کالای سیاه دوستا، سیاه. کی کالای مدینه اکنواز. واقعا استین چرا او یک رقم دیگه بودی، استین چی دیگه رقم گفت شما بدین. آره، خیلی لوکسه، انشالله به خوشی بپشه دیگه. کالای مدینه اکنواز از کالا مپشه تاجیکی والا. البته ای چیه؟ کمرچین او که استه چیه، ساده. بزو که استه مدل پیشم زی دیگه، نه، او بزو اینیش بخمله، ای ساتنی گلداره. آره دیگه، خیلی لوکس. ایشم چادرایشه که چادرای اینجا اسکاف موگم و خبر ندارم مو د زیبون خود گل هم زو زیلام که سر هم دست کوک کتاوشم. آره، خیلی هم رنگ قشنگ مقبول. آره دوستا، دیگه اینیشم چادر چیشه؟ چادر باینجانیه. ای که استه هم سرش اینی رقم کوکه دوستا، سیل کن، خیلی لوکس قشنگه. دیگه سرایش هم کتو، امو کتوای ظریف ظریف. دیگه دختر خانمایی که کتو یاد داره، یار کتو کده، کوک کده. دیگه ایشم که استه چیه؟ شلواری چیه؟ دست کوگیه دوستا که ده بله جالی کوک شده، ده بله تیکه گرفته شده. بلده دختر خانما که زیادتر ده زمان قنجه کالای دودامینه موپشه و قد کالای ایش دودامنه ناکوک. ایش دودامنه ناکوک. ایشم رایی میشه؟ چرا ناکوک؟ ایش همو ترم ده فقط خشم شد، بس قدر بود. خو، ایشی رایی نمیشه دیگه. آره. ولی ناکوکه ای. از ایش که استه سوټی ناکوکه، ایرم گفته همو خواست که بلده مو ناکوک بگر و ای کوک خیلی خوب شه. البته ناکوک دیگه ما قد شی واز نکنم. هم از دکان پیدا شده. سوت پاکستانی. کسایی که کالای پاکستانی خوش داره. ایشم کسته یا چادرای ساده دیگه. چادرای ساده بازاری. این رخت ساده خبر ندارم، ولی خیلی دیگه تلبسته. ایشم رخت ساده سیایه. خب، شاید بخوای کوک می‌کنه سرش. حتما یک چیز در کار شه. دیگه ریشم نشو بدی. دوستا، ایشم کالای پنجابیه، یعنی پنجابیه که سیاهش مو داشتیم، می کسته انا رنگی صورتیشه. خیلی لوکس با دیزاین قشنگ دیگه. کالهای پاکستانی هم یک زیبایی و لذت، یک زیبایی خاص از خود خود داره. ایشم شلوار شه که از پایچه پراخه. ایشم کسته، ایشم از نونویه. شال زهرا الهام. آره، شهر گفتم، شال زهرا الهام. البته دستکوک نیه، کامپیوتری، خیلی هم قشنگ. ولی قشنگ کامپیوتریه، یعنی از دستکوک در کل قصه فرق نمیشه. ایشی شلوارک شه. بیا. خب، رنگش خوب شه. یا ایش کسته کالاهای ساده پنجابی دوستا که ساده پنجابی دنک که در اینجا زیادتر خانما کسته از استفاده نه. یعنی خیلی رواج داره. در افغانستان هم رواج داره، نه زیاد؟ بلده روی خانه، بلده ایسوسو که آدم بره خیلی سبک خوب شیه. پیندی پیندی نمیشه. آره، ایشم شلوار شه که شلوار شه گفته اگو کس که اینج کویته کسته زیاد شلوارای قشنگ قشنگ جور نه که با دیزاین های مختلف. اینیشم رختی دنگ است، ایش ناکوگه. خب، یا شاید گفت مفت بدی یگان کس نه؟ اینیاش کس مو دادی، گفتی از خیاط که میری باز مو پیندی میشه. نه؟ پیندی نشنه. باز دیگه ایش خاله. یعنی که فقط که نیول، یعنی چین چینی کمر زی خراب میشه. یار مو سر کمربند ایشتری. سر کمربند یا سر کتبند؟ سر کتبند، کمربند، خیر این روز در گډوډ میشه. این بخمله، خیلی بخملای خوب شه که انزی رنگ مو فرزانک دادی، انزی رنگ جگری شی. شلوار شی دمنه شه، ساده دیگه دمنه شه. یعنی پشتی سر شه دامو مامون چه. این بخملا باز بلده زمستو جانه دیگه دوستا. خیلی خوب است، تابستونی است نه، خیلی سبک است. بخملای گران دیگه سالا نیه. قشنگ، سبک، لوکس. ایش هم انزی خیلی غوره، دامنی غوره. ای انزی غلایه. چی لوکس. اینیش هم خالی، خال صنم نه؟ خال صنم میگه یاره. ایش هم زی والا. دوستا، اینیشی سودی، چیز خیلی نام شزی؟ نام ازی؟ فاطمه بانو. فاطمه بانو. ای سوت خیلی قشنگه که چادرش قنجقه، شلوارش در بین چیه، اینجی خوب شد، چادرش هم خوب شد. یعنی چادرش دوستا که خیلی لوکسه و همچنان شلوارش هم، چیز خیلی میگه ایرش؟ همزو یک رقم رختی جلجلی که هستن، بلده شلوار استفاده میشه. شلوار شه و همچنان یک دانه دستکولک خیلی لوکس داره. اوی، یعنی دستکول شه دوستا خیلی قشنگه، ظریف، خوب شی. دستکول قد خود شمه. سیت کده. باز ایش هم همزو کالایی بیشتر نبود، شلوارش دمنه شه. در مورد سر کتبند زی دادی. بیا. خب دوستا، یایش هم چادرای ساده دیگه، چون زیادتر شاید در اونجی چادرای ساده استفاده میشه که خواسته. ای هم کسته شلواری ساده سیاه که مانتوی گفته که کسایی که زیادتر ایرانی ها انزی رقم مانتوها موپوشنه. رخت خیلی خوب شه، نه؟ رخت هم خیلی لوکس، قشنگه. مو کیسه هم یگو کس لیف موگه، نه؟ آره. یار من از زیاد اونجا پیدا نمیشه دیگه، نه؟ یار مو فرمایش دیده، این از افغانستان ریی کده. آره، یعنی کالاش را دو طرف نه، شاید پیداش نگو کس هم درشت می‌خوایه. خب. دیگه ایش هم جوراب، ایش هم جوراب، یا همه ایش جوراب، حتی و جوراب هم خواسته. ایش هم نشو بدی؟ اونجی جوراب پیدا نمیشه؟ بچه دیگه جوراب هم گفته. ایش هم همزو خوب شی والا. خب دوستا، ایش که است بخمل چیه؟ افغانی. افغانی، خیلی قشنگه، ولی پشتون از هم کسته توان می‌خواد دیگه. اینیاش نه، خو گران نیه، بخمل چند سبوگه، باز اینیاش دستکوگه، آستیناش هم دستکوگه دیگه. آستین سل کنه، یعنی تا قشنگ مقبول سر بازی. چیزی که گفته که دالمیخک بوده، ده سر از یا استفاده شده. سرای بازیش انزی والایه، پشت سرش هم انزی والایه دیگه. بلده بگیم که پایش هم اینی قسمت یه خیلی کلانه دیگه، سرش آورده سرش ما. آره دیگه دوستا، می‌تونین دختر خانمای با سلیقه دیگه، آقایان خوش سلیقه، می‌تونین از این کالاهایی که خوش شما، هر مدلش که خوش شما فرمایش بدین، مو در خدمت شما. چادرای هم زو بخمل، یه زو بخمل ایشیل چی. ایزو مخمل جگری شی. دیگه ای معمولا خاتون و دخترو ولی بازوی خو پرتوانه، نه؟ آره دیگه، اینجا چادرش معمولا سر ننه دیگه. د عروسی مرسی مهمانی که موره دیگه چادرایش بله شانه خو انداز. بس چادرای ریزه ریزه سر مونه، نه؟ آره. ایشم ده بله ازو رقم خوب شم. ایشم کالای کتانه، شاید ایش بله روی خانه بخوایه. آره دیگه، سبوکه، خوبه. کتانه ایشم. ایشم شلوار شی. دیگه اینیش هم از یک نفر دیگه یه که ایره مو او گفته که نشون ندین. این از آقایانه، همه ایش از آقایانه دیگه. وی، یعنی کلش از آقایانه دیگه. اینیش هم مردانه، ایش هم یک سیاه، یک تیرغه رخت. باش میخن داره یا نه؟ مو حتی خودگور ما واز کده سیل نکده. خب، تشکر از عزیز از مو که سر از مو اعتماد کده، پول خود در مو ریی کده و مو بلده شی زحمت کشیده، ویدیو چی، کالاهایی که خوش کده بلده شی جور کده. دیگه تشکر از ای که همیشه دوستای از مو سر از مو اعتماد داره. خلاصه در ای زمان کسته مسئله اعتماد هم خیلی مهمه دوستای عزیز. دیگه تشکر از ای که ای ویدیو رو سیل کدین و شما می‌تونین از بین از ای کالاهای خیلی مقبول مقبول آقایان، خانما، طفلا، هر کسی که خوش داره فرمایش بدیه. مو در خدمت عزیزای خو هسته. عزیزایی که در اینجا نفر نداره یا نمی‌تونه، کسی نداره که بلده شی پست کنه، مو بلده شی پست مونی. دیگه تشکر از اینکه ویدیو از مو سیل کدین، از اینکه همیشه بیننده ویدیوهای از ما این، یک بلوک تشکر. خوش آرام باشین تا ویدیوهای بعد. خدافظ.